يار منهنجي ڳالهه ٻڌ، 5-6 ڏينهن ٿي ويا آهن مون وٽ ته موبائل ئي ڪونهي، هل بازار وٺي اچون موبائل. هلون ٿا هلون ٿا، تڪڙ ڇو ٿو ڪرين، وري ڪال ڪنهن جي اچي وئي، ڏس وڃي ڪنهن جي. هلو ڪير؟ او ڇا حال آ خوش آ؟ ها ٺيڪ آ بابا توکي پئسا ملي ويندا، هن وقت مان ڪراچي ڊيوٽيء تي آهيان. 50,000 پگهار آ پاڻ گهٽ آ جا جيئن ايندم توکي 10 جي جاء تي 20 ڪري ڏيندم. ٺيڪ آ ٺيڪ آ هاڻي بند ڪر مون کي بس ڪم ڪرڻو آ ٺيڪ آ اوڪي اوڪي ٺيڪ آ. ڪير هو دا ڪير هو؟ چٻڙو هيو ان کان 10,000 ورتا هيم اڌارا هاڻي چئي پيو ته واپس ڏي هنيومانس ڪوڙ ٻيو ڇا. جنهن کي تون ڪوڙ هنيو ئي، اهو چٻڙو هو سامهون ٿو اچي ئي.